سيٺ صحافي به آهي، بزنس مين به آهي، ڪاروباري شخصيت به آهي، محترم علي گل کوسو. سيد علي گل خان هلائنا موڪليا 500 رپيا. جناب Ghulam Sarwar Gondal S H O Qambar ۽ ساڻن گڏ محترم جناب رئيس خاشو خان کوسو، گلاب خان کوسو، علي گل خان کوسو به واڌ ملاکڙو ٿي ويو. ان جوڙي عبدالله 500، سيد حبيب الله خان نوناري، بچ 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 واھ. روڪي روڪي تاڙي تاڙي. چئي ٿو وڏو ڀاء منهنجو علي گل آهي، مون کي ٿو پٽ ۾ وڏو ٿلهو ڏسي چئي ٿو وڏو ۽ مان ننڍو آهيان، اها وڏي ڳالهه آهي اعتراف ڪيو اٿئي، مون وٽ سندس هي وڏو آهي. انشاء الله 200 200 خريد ڪجو، مڃار خريد ڪجو، ڪشمش خريد ڪجو، سرڪس ۾ وڃجو. ها ها اها مل ٿئي. سخت مقابلو آهي. Welcome چوان ٿو. اڌ پئجي ويا. وا پٺاڻ وا پٺاڻ آ آ پيا ته ٻڌا. نوناري صاحب جا چاندي 500. واه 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 پهلوان نونا واه پهلوان واه پهلوان لالا پٺاڻ تاري پٺاڻي تاري اٿي ڪير به نه اٿي ڪير. گلاب خان چيو تون به اسان جو ڀاء آهين مون کي اجرڪ پارائي پيو. سيٺ غلام نبي برهماڻي ۽ اجرڪ پارائيندو ٽوپي اجرڪ سيٺ گلاب خان ۽ جوڙي بلا. 500 اسان جا بل. 700 700 بل. واه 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 مزو ٿيندو سڀاڻي مزو سڀاڻي ٿيندو سڀاڻي بل آهي آخري وري 12 مهينا يا نصيب 12 مهينا يا نصيب سڀاڻي يا آخري جوڙي آ. واه لالا پٺاڻ واه. وڏي ڳالهه آ جناب سيد حاڪم ٻگهي ماري واري ٻگهيا وا واري پهلوان اوپيڙ ٻگهيا بن ڏيون ميٽ کي مزو سڀاڻي ٿيندو.